اچھا، معرکہ سارا ڄݨا رکھݨ چڑھدا پیا وے۔ دعا کرے اللہ خیر خیریت نال ہی کتے ہی کر ونڄے۔ خیال، خیال، خیال کریں، خیال کریں، خیال متاں لڑی ترٹی آوے۔ اچھا، ݙیہدے ہیں دوستو کہ اے مشن امپاسبل جیڑھا ہے، مشن امپاسبل تھیندا ہے یا نہیں۔ السلام علیکم دوستو، حاضر ہیں نویں ویڈیو دے نال۔ گھوڑا لا جیویں، گھوڑا لاݙا کھڑا ہے تے میرے پیر تے لڳدا پیا ہے۔ میں کہا السلام علیکم بعد ہی کریسوں، پہلے کہاڑا لاہو۔ اچھا دوستو، سارا جیڑھا نا ٻالݨ او تھی ڳئے ختم۔ سردیاں وی ہن، قریب 2 مہینہ تک آوݨ والی ہن۔ تاں اپݨے رقبے تے ڄلدے ہیں، اتھاں کوئی درخت اگر کھڑن تاں اتھاں درخت کوں جھانگ کے انہاں دی لکڑی کٹ کے تے گھن آندے ہیں۔ میرے نال ہے کاشف تے عاطف، اے اتھاں کم کریسن تے میں اپݨے دکان تے والا ساں۔ چینل کوں سبسکرائب کرو چا، فیس بک پیج کوں فالو کرو چا۔ کاشف چائی کھڑا ہے اوزار، جیکوں کہاڑا آہدن انگریزی، اردو جیکوں کلہاڑا آہدن تے انگریزی چ کیا آہدن؟ ایکس، ایکس آہدن، AXE۔ ایندے نال اساں کٹائی کریسوں۔ چار چھوارے نال شئیں وکدیاں ودیاں۔ آئے ہوئے۔ جی۔ دوستو، اساں تریہے بندے ویندے پئے ہیں لکڑیاں کٹݨ، اپݨا درخت کٹݨ۔ اتھاں ڄلدے ہیں تاں اتھوں دا سارا سین تہاکوں ݙکھیسوں بے دیہاتی اساں کم کیویں کریندے ہیں۔ اساں اپݨے رقبے آلے پاسے لاہندے پئے ہیں۔ دوستو، سامݨے ٹریکٹر ویندا پئے، ایندے شپیک ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیکھو ساݙے علاقے دی خوبصورتی ݙیکھو دوستو، اے چاولاں دی فصل ہے، اے ݙکھا نہ ہوئے چاول ماشاءاللہ۔ دوستو، اے سارے بائیک دے ہیڈ دی چوں چوں آندی پئی وے، بائیک کوں اگنور کیتی آؤ۔ اڄ کوں سیٹ کرویسوں۔ اے لڳدا ہے ٹریکٹر جیڑھا ہے نا، ہل وہاوݨ ویندا پئے ساݙے نال کہیں رقبے دے اُتے نا، تے اے اتھائیں چھکی ویندا ایکوں۔ اے ہک ٹاہلی اے سکی کھڑی ہے تے ہک پرو خجی دے نال، خجی ݙسدی پئی ہے، کھجور دا درخت اس دے نال کھڑی ہن۔ ویندے تے ݙیہدے ہیں۔ دوستو، خوبصورتی ݙیکھو، اے میرا شہزادہ ویندا پیا ای پاݨی چا کے، تاکہ ترے۔ آ تے پاݨی وٹیندا ودا اللہ دا بندہ۔ او سامݨے درخت ہن نا، اساں اتھے ویندے پئے، موبائل میں گھن گھناں پہلے، سامݨے اتھاں ویندے پئے۔ دوستو، اے سامݨے سارا شیشم دا درخت، تے اے درخت جیڑھا ہے نا سکدا پئے، تے دل ساݙا تھئے بھئی ایکوں کٹ گھنوں۔ اے رقبہ وی ساݙا ہے ماشاءاللہ، ایندے وچ گھاہ کاشت تھیا پئے۔ تے اے رقبہ وی ساݙا ہے، اے اساں ٹھیکے تے ݙتا ہوئے۔ لیکن اوندے وچ اے جیڑھی ٹاہلی کھڑی ہے نا، ساری پئی ہے سکدی۔ تے ابو جی نے آرڈر کیتا، او آکھے، "بیٹا، ایکوں کٹ گھنو۔" اے ساݙے جیڑھا ٹھیکیدار ہے نا، او سردال واہی ہوئی ہے۔ اللہ کوں کھٹواوے۔ اے اڳاں سارا رقبہ ساݙا پئے، ایں رقبے دے وچ نا تلی دی کاشت ہے۔ تے ماشاءاللہ تلی جیڑھی ہے نا جھوری پئی ہے، جھوری۔ تہاکوں میں ݙکھیندا ایندا ویو، اے درخت ہے دوستو۔ اے سکا کھڑے تے اساں ایکوں کڈھدے پئے ہیں۔ اے الحمدللہ تلی ہے۔ تے ماشاءاللہ ویو ݙیکھو تلی دا۔ اللہ پاک انہاں کوں کھٹواوے۔ اے سئیں سارے ݙو لکڑ ہارے آئے کھڑے وے۔ اللہ خیر کرے، ہن تاں چھاں دے گھاہ، انہاں کم تاں کیتا کرا کونی۔ لیکن ݙیہدے ہیں کھن اڄ واتے کے رزلٹ یو کریندن۔ اچھا دوستو، اے ساݙی ہیوے کھجور۔ کھجور دا پودا کھڑے، تہاکوں میں پچھلے سال ݙکھایا ہئی۔ تاں ماشاءاللہ اے انتہائی مشہور بصرے دی کھجور ہے تے پکی کھڑی ہے، تقریباً 1 مہینے کھن تک لہیسوں۔ اچھا، معرکہ سارا ڄݨا رکھݨ چڑھدا پیا وے۔ دعا کرے اللہ خیر خیریت نال ہی کتے ہی کر ونڄے۔ خیال، خیال، خیال کریں، خیال کریں، خیال متاں لڑی ترٹی آوے۔ اچھا، ہک ڄݨا کھڑ ڳیا وے تلے تے ہک ڄݨا چڑھدا پئے اُتے۔ کم ݙاڈھا اوکھا ہی نے، کیونکہ انہاں کݙاں وی نہیں کیتا۔ اے ہن چھاں دے گھاہ۔ اڄ وت دھپ تے آئے کھڑن، ݙیکھݨ انہاں دا امتحان ہے، امتحان ہی پورے تھیندے یا نہیں تھیندے۔ تے اے جیڑھا کاشف ہے نا، ٻہوں ڈھڳ سیاݨا ہے۔ بھرا کوں آکھے اُتے چڑھ ونڄ تے آپ تلے کھڑا ہے۔ بھئی گرمی تھیوے تاں ایں کوں تھیوے۔ وت اے نہ کرے بھئی جیڑھے لڑے تے کھڑا ہوویں تے اوں کوں جھانکݨ شروع تھی ونڄے۔ لڑا بعد ہی ڈھاسی تلے، پہلے توں ڈھاسیں۔ دعا کرے دوستو، اے کم کرݨ والے میرے شہزادے ہن تاں کونا تے اڄ وت آپ شوق چڑھا کھڑا نے۔ میں تاں انہاں کوں منع کیتا، میں کہیا کہیں ٻئے کول کٹا گھندے ہیں، لیکن اے ڄݨا نہیں راہندے پئے۔ اچھا دوستو، ݙیہدے ہیں ݙیکھݨ اے مشن امپاسبل جیڑھا ہے، مشن پاسبل تھیندا ہے یا نہیں؟ اڄ ساݙے ڈرامے ݙیکھو دوستو، ساݙے نال کیا بݨدا ہے۔ ہائے ہائے۔ پہلے پچھے لکڑ کول تے کپ گھناں۔ اے جیڑھا پروں کھڑے ایکوں پہلے مار گھن۔ ایکوں۔ اتوں جیڑھی لڑی توں لڑی تے آہدی پئی ہاں، ایکوں کپ گھن۔ پہلے ایکوں کر گھن۔ پرلے پاسے ہی لڑے تے کھڑے منڈھی دا۔ میݙی منو چا تاں پورے لڑے کوں کپو، اوکھے تھیسو اتے۔ نہ کرو ضد۔ تے تہاݙے کول سوکھا نہیں کپیندا، لڑائی ہے۔ خیال نال تلے نہ آ پوویں۔ اپݨے پیر دا خیال کر کھڑوویں۔ محمد عاطف، ٹکر کھاوݨا حلال دا جیڑھا نا وݙا اوکھا ہوندا ہے۔ اچھا دوستو، اے اتھاں کٹائی کریندے کھڑن تے میں ویندا پیاں اپݨے سٹور دے اتے، تاکہ کوئی پیشنٹ اگر کھڑے تاں اس کوں میں بھگتا گھناں۔ اس ٹائم میں پگڈنڈی تے چلدا ہویا اپݨے رستے والے پاسے، یعنی اپݨی شاپ والے پاسے ویندا پیاں۔ اے دیہاتی ماحول ہے، ماشاءاللہ ݙیکھو۔ ماشاءاللہ لڑا ہک تاں ڈھائی کھڑن بھائی، امید تاں میکوں کون ہئی، لیکن ہمت ماری کھڑن چھوہر۔ اللہ خیر کرے، کھٹی پھاڑی تے کھڑن۔ اے جھانبے کڈھی کھڑن۔ اوئے ٹاہلی تاں ولا پھپھڑدی نہیں پئی کاشف۔ اے پھپھڑدی پئی ہے بھیڑے، ݙیکھو سہی۔ ڈھاندے نہیں پئے۔ اے منڈھوں ٹاہلی نہیں کڈھدے۔ اچھا۔ ہیں؟ اچھا، چلو ٹھیک ہے۔ اچھا دوستو، میکوں ݙر زیادہ ہئی، چنتا خطرہ زیادہ ہئی کہ اس مشن اچ کامیاب نہ تھیسن، لیکن جوان چھوہر ہن نا، بالآخر اے اتے چڑھن تے کامیاب تھی ڳئن تے انہاں کوں سلوٹ تھی ڳیا۔ اجازت ݙیسو، چینل سبسکرائب چا کریسو، فیس بک پیج کوں فالو چا کریسو۔ اللہ حافظ۔